پنجگین اقدام گرفتند که آن زمین هایی که سالهای طولانی بیکار خوابیده بود و گردش کشاورزی وارد نمایند با سپرش مقامات اجرایی محلی حاکمیت دولتی ولایت سوخ و دستگیری های محترم رئیس شهر پنجگین در موضع دشت قوزی که سالهای طولانی زمین ها بیکار خوابیده بودند از ماه نوامبر سال 2021 کارهای زمین آغاز گردید که در این موضع زیاده از 200 گکتار زمین وجود داشته 149 گکتاری آن همچون زمین کشاورزی به حساب می رفت. در 149 گکتار زمینی که در موضع دشت قوزی هست امروز با دستگیری تمام سهامداران خواجگی دهقانی که در حدود دهه دشت قوزی می باشند 110 گکتار باغ‌های هم محلی هم زمانه‌ای بنیاد کرده شده ایستاده است که این اقدام را ما دوام خواهیم داد و با دستگیری مقامات اجرایی محلی حاکمیت دولتی ولایت سوخ یک پایگاه آبکشی نو بنیاد کرده شده ایستاده است که برای آن نهال‌هایی که امروز دهقانان شناخته شدند آبیاری کرده می شود. در هر یک خواجگی دهقانی که در دهه دشت قوزی است از موسم آغاز نمودن کارهای صحرایی تا به امروز زیاده از 65 گکتار درخت چهارمغز، زیاده از 25 گکتار سیاه آلو و نزدیکی 10 گکتار توک نوهای طایفی و نمودهای کشمش سیاه شناخته شده است که ما کوشش می‌نماییم آن درخت‌های شناخته شده که از طرف دهقانان با زحمت‌های زیاد شناخته شده ایستاده است در سال‌های نزدیک به حاصل درآمده بازاری هم محلی و هم بیرونی را تامین نماییم. در هر یک گکتار زمینی که در این موضع بنیاد شده ایستاده است اول با تراکتورهای تمغه‌ای DT75 که زمین ها در حالت سخت وجود داشت ما با پررگی زمین ها را شدگار نمودیم و بعد از شدگار نمودن زمین ها تخت هموار کردیم که زمین ها پرره سنگلاخ بود. زمین هایی که سنگلاخ بود با دستگیری مقامات اجرایی حاکمیت دولتی شهر پنجگین و با سپارش خصوصا محترم رئیس شهر ما تکنیک هایی که برای کشاندن سنگ و دهقانان ضرور بود با پررگی تامین نموده تا امروز از زمین ها سنگ ها را برآوری ایستادیم که قسمانی سنگ ها حالی ایستادن و ما تا آخری موسم کشت و کار کوشش می‌نماییم اون سنگ ها را به دهقانان یاردم نموده براریم و دهقانانی که در این موضع کار میکنند به زمین شغل دوستداشتنی آنها می باشد که در دوران شوروی این زمین ها هم زمین های غله‌کاری بود و قسما باغ تاک وجود داشت. آن باغ تاک های کهنه که بودند ما با مساعدت حکومت جمهوری تاجیکستان کوشش نموده ایستادیم که با پررگی و گردش کشاورزی وارد نماییم. سرچشمه تامین آب پالیزی آنها توسط دریای زرافشان که با دستگیری مقامات اجرایی محلی حاکمیت دولتی ولایت سوخ خصوصا محترم رئیس ولایت سپارش کردند حاضر در نزد ساحل دریای زرافشان یک عدد پایگاه آبکشی وصل کرده شده است که روزهای نزدیک ما کوشش می‌نماییم که آب را برآورده به مردم دهقان دسترس نماییم. اصلا شغل مردم دهه دشت قوزی هم به باغ تاک پروری و هم به چارواداری می باشد. با دستگیری صاحبکاری دهه دشت قوزی مسرور امروز یک عدد فرمه حیوانی کلان شاخدار بنیاد شده ایستاده است که با مصلحت تمام سهامداران و خود صاحبکار باید که از گرد و گوشه که این باغ‌ها بنیاد می‌شوند کارهای بین قطاری گذرانده شده برای خوراک چاروا هم غله‌دانگی و هم علف‌های بیده کش نموده و این فرما باید دسترس کنند. صاحبکار اقدام گرفت که برای 100 سر حیوان کلان شاخدار یک فرمه کلان بنیاد نموده برای فراوانی
гӯшти бозорҳо кӯмак намояд. Он дарахтоне ки имрӯз дар ин ҷо шинондаем, қисман аз ҷумҳурии Ӯзбекистон ворид намудем ки мувофиқи агротехникаи кишоварзӣ соли чорум пуррагӣ ба ҳосил медаронанд. ва сиёҳолуҳое ки шинондем, ин аслан сиёҳолуҳои содиротӣ мебошад. деҳқонон имрӯзҳо тавассути тамоми ахбори omma, тавассути тамоми шабакаҳо тамоми коркард, тамоми истеҳсоли он меваҳоро дида, аз рӯи вай корбарӣ карда кӯшиш намуда истоданд ки он дарахтоне ки имрӯз мешинонанд ҳам бозори маҳаллӣ ва ҳам бозори берниро таъмин намояд. қисман аз ҷумҳурии Ӯзбекистон ва қисман аз вилояти Хатлон ва қисман маҳаллӣ. Аз ҷумҳурии Ӯзбекистон ҳар як дарахте ки мо гирифтем ба нархи сомонӣ гирем, зиёда аз 45 сомонӣ ҳар як донаи чормағзи нави Ӯзбекистон ва зиёда аз 2200 бех чормағзи нави туркӣ оварем ки ҳар як донаи он ба нархи имрӯза на камтар аз 55 сомонро ташкил медиҳад. ва сиёҳолуҳое ки мо шинондем, ин аз дарахтони ҳам маҳаллӣ мебошад ки аз Хатлон, аз ниҳолпарварои худи ҷумҳурии гиртагӣ аз 6 сомон то наздики 13-14 сомонро ташкил медиҳад.